کوئی ہے؟ کوئی ہے؟ ٻول وو شالا سوہݨے چہرے جیندے، کوئی ہے؟ میں توڑ نہ، میں سید ہاں تے مسافر ہاں، تہاݙی منت پیا کرینداں۔ کوئی نہیں نا۔ مولا علی دے سوا ہور علی کوئی نہیں، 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 مولا علی دے سوا ہور علی کوئی نہیں۔ ٻیٹھے جیڑھے بھی موالی او سارے اتھے، ٻیٹھے جیڑھے بھی موالی او سارے اتھے، مل کے آکھو چا ایہا ہور علی کوئی نہیں۔ انہیں اکھیدا ہے جیویں آکھے نے۔ آؤ بھائی، بغیر تشریح دے، بغیر کہیں طول دے شعر پیا پڑھنا، ڈنکے دی چوٹ تے اعلان کر کے آکھ رہیا، توں ازل توں ابد تائیں کر لے نظر، توں ازل توں ابد تائیں کر لے نظر، کوئی ڄمے نہ اڄ تائیں کعبے اندر، کوئی ڄمے نہ اڄ تائیں کعبے اندر، دے علی کوں ڄمݨ دے کیتے اپݨا گھر، دے علی کوں ڄمݨ دے کیتے اپݨا گھر، اے ݙسایا خود خدا ہور علی کوئی نہیں۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ حیدری! بلا علی دے دشمن تے لعنت! اہل بیت دے دشمن تے لعنت! بے شمار۔ پاک حسین دے دشمن تے لعنت! بے شمار۔ توجہ رہ جائے۔ جی، جی۔ میں نوکر ہاں جی۔ بات پڑھاں چا؟ اے ݙو بندے آہدے پئے تے تساں سونا تے ویندے پئے ہو۔ پڑھاں چا ݙو مومناں دی خواہش۔ آؤ کے پیا آہدا۔ توں ازل توں ابد تائیں کر لے نظر، توں ازل توں ابد تائیں کر لے نظر، کوئی ڄمے نہیں اڄ تائیں کعبے اندر، کوئی ڄمے نہیں اڄ تائیں کعبے اندر، دے علی کوں ڄمݨ دے کیتے اپݨا گھر، دے علی کوں ڄمݨ دے کیتے اپݨا گھر، اے ݙسایا خود خدا ہور علی کوئی نہیں۔ اجازت، سوال ہوندا ہے، شیعہ علی نوں کیوں نہیں چھوڑدے؟ مر جاندے، کٹ جاندے، علی نوں کیوں نہیں چھوڑدے؟ مینوں حکم کرو جی، میں کھلاں جی۔ علی نوں شیعہ کیوں نہیں چھوڑدے، کیڑھی وجہ ہے؟ آ میں تینوں ݙساں کیڑھی وجہ ہے، کے پیا آہدا۔ آئے قرآن وچ پڑھ ذرا کھول کے، آئے قرآن وچ پڑھ ذرا کھول کے، ݙسیا خود مصطفیٰ راز اے کھول کے، ݙسیا خود مصطفیٰ راز اے کھول کے۔ او تھنڄ پیویندیاں ہویاں آہدی اے ٻول کے، تھنڄ پیویندیاں ہویاں آہدی اے تھک کے۔ میں وعدہ کیتا نا، ہک بند پڑھݨی۔ اڄ شہادت سرکار روضہ، 10 محرم توں کم نہیں۔ بھیݨ قم وچ رل کے مر ڳئی، بھرا پردیس وچ غریب الغربا ہو کے مر ڳیا۔ ہک منزل ودھاؤ۔ میں کیا کہیا ہے؟ تھک تھک کے، گھس گھس کے لہہ ڳئے زیور علی دی دھی دے۔ واہ بھئی واہ، جی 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 جی۔ میں نوکر ہاں، ہتھ نہ جوڑو، میں نوکر ہاں۔ حج نہ آوی تے ہتھ جوڑ کے پنے۔ شام دی مسافر ہاں، میں ٹر کے آیا گھروں۔ ہک ہنج آ ڳئی ذریعہ نجات۔ تھک تھک کے، ترے لفظ سݨ لو، توں مر پہ پڑھنا۔ گھس گھس کے۔ صدقہ انہاں لفظاں دا مولا بھائی اشفاق نوں شفائے کلی عطا فرمائے۔ تھک تھک کے، گھس گھس کے لہہ ڳئے زیور علی دی دھی دے۔ آکھا ݙوجھا لفظ، حسین دا 23 سالاں دا ٻڈھڑا پتر۔ بقایا ڈھل لڳی ہے، کربلا بݨ ڳئے۔ جی میں نوکر ہاں، جی میں نوکر ہاں جی۔ ایک ہی لفظ، میرا گھر ہے، میں کافی سال پڑھ چکا ہوں، جب تک زندگی ہے پڑھنا ہے۔ لفظ سمجھا ہے، میں سید ہاں، تہانوں پرسہ ݙیواں، تساں مینوں ݙیو۔ میں عرض کیتی ہے، حسین دا 23 سالاں دا ٻڈھڑا پتر، 53 وچوں ترائے محمل لے کے یتیم بھیݨ دی قبر تے آ ٻیٹھے۔ بھائی، ہک اڳلا لفظ سݨو، جی میں نوکر ہاں، جی میں ہتھ نہ جوڑو، میں نوکر ہاں۔ حسین دا 23 سالاں دا ٻڈھڑا پتر، 53 چوں ترائے محمل لے کے یتیم بھیݨ دی قبر تے آ ٻیٹھا ہے۔ ٻیٹھے کیویں؟ سکینہ دی سراندی ٻیٹھن باقر تے سجاد۔ سکینہ دی لتاں دی ٻیٹھی ہے عباس دا حرم، فضل دی ماں۔ سکینہ دے کھٻے پاسے ٻیٹھیاں ہن پھپھیاں۔ بابا جی، سکینہ دے سڄے پاسے رباب ٻیٹھی نہیں۔ جیویں دھیاں کول ماواں سمدیاں ہن نا، دھی دی قبر نال سم پئی اے، سڄا بازو قبر تے رکھ کے آہدی، ہݨ اٹھی ماں دے ہتھ ہلا ݙے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بڑی مقبول مجلس، مولا تہاݙے پرسے قبول کرے۔ اللہ بھاوے سوائے غم حسین کوئی غم نہ ویکھو۔ آکھڑا میں ہک لفظ بابا جی، جلسیاں دے وچ مجلساں مک ویندیاں نے لفظاں تے۔ اظہر شاہ جی، تاریخاں پڑھ کے ویکھ لو، تھوڑی دیر دے بعد غریب دی قبر ہلی۔ سکینہ دا آواز آیا، سجاد میری چاچی نوں منع کر۔ کیڑھا بندہ جیڑھا آہدا میں ماتم غم حسین جی، ہتھ نہ جوڑو، میں نوکر ہاں، مینوں جلدی بڑی ہے۔ سجاد میری چاچی نوں منع کر، سجاد میری چاچی نوں منع کر۔ سجاد ویکھے تے جناب لبابہ خاتون عباس دا سر چا کے سکینہ دے پیراں آلے پاسے رکھ کے ہولے ہولے آہدی ویندی ہے، چاچا معافی منگݨ آئے، پاݨی نہیں آ سڳدا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جی سجاد نے ہک چھوٹی جیہی ڳنڈھ کھولی ہے، کئی چھوٹی جیہی شے چا کے بھیݨ دی قبر تے رکھی ہے۔ سید رو کے آہدا ہے، مینوں اڄ لدھے اے پا۔ قبر ہلی ہے، سݨاواں سکینہ کے آکھیا ہے؟ او کیوں در رکھدا ہے میݙی قبر اتے، میں پاوݨ نہیں اے چاہی۔ او ہک چولا کڈھ کے اصغر دا، او میݙی قبر دے وچ۔ سݨسو۔ او ہک عرض کریندیاں باقر جی، ایہا منت ہمشیر تے لائی۔ ماتم۔ او متاں شمر آوے میݙی قبر اتے، او توں آپ نشان مٹائی۔ سجاد، میں شمر دے تماچیاں دی ݙر۔